فأنا ناصح لإخواني بالصدع بالحق، تبيض وجوههم. السكوت في مسألة الحزبية يضرها، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. سلامي على دماج ورجالها والشيخ يحيى ودار العلم يا سعد بانيها. قال البيكوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل، وذي من أقسام الحديث عدة وكل واحد أتى وحده. أول الصحيح ومن تصل الإسناد والمشد أو يروي ابن ضابط عن مسلم معتمد في ضبطه ونقله، والحسن المعروف طرق وغدت رجاله لم الصحيح كرر، وكل ما نقل الحسن وصفه وضعيف وكما كثر، وما أضيف للنبي المرفوع وما للتابع والمقطوع، والمسند المتصل الإسناد من راوي حتى المصطفى ولم يفد، وما بسمع كل راوي يتصل الإسناد للمصطفى فالمتصل مسلسل كل ما على وصف أتى مثل أما الله أنبأني الفتى كذاك قد حدثني قائما أو بعد أن حدثني تاب السماء عزيز المروي اثنين أو ثلاثة مشهور المروي فوق ما ثلاثة وعن كان زيد أنكر ومبهم ما في راوي لم يسم، وكل ما غلط رجاله على وذكره ذاك الذي قد نزل، وما أضفته إلى المصحف من قول أو فعل فهو موقوف ذكر، ومرسل من الصحابي سقط، وكل غريب ما رواه فقط، وكل ما لم يتصل بحال إسناد منقطع أو صالح، والموضوع الساكت من اثنان وما أتى مدلسا نوعان، الأول رسالة للشيخ أن ينقل عمن فوقه بأنواع، والثاني يسكته لكن يصف أوصافهم بما به لا ينعرف، وما يخالف ثقة بالملا والشهد والمقلوب كثمان تلا، إبدال راو ما براو كسم وقرب إسناد المتن كسمه، والفرق ما قيد له بثقة أو جمع أو كسر على رواية، وما بعلة عمود أو خفاء معلل عندهم قد عرف، واختلاف سند أو متن مضطرب عنده إلى الفني، المدرجات في الحديث ماتت من بعض ألفاظ رواة اتصلت، وما روى كل قرين عن أخي مدبج فعرف فحق وانتحي، متفق لفظا وخطا متفق وزيده بما ذكر المفترق، مختلف متفق الخط فقط وزيده في مختلف فاشل ولد، والمنكر الفرد براوي غدا تعديل لا يحمل التفرد، فتركه مع واحد من الفرد وجمعه لضعفه فهو كرد، والكذب المختلق المصنوع على النبي فذلك الموضوع والكذب المختلق المصنوع. وقد أتت الجوهري المكنون سميتها منظومة البيكوني فوق 30 ب40 أتت أبياتها ثم بخير ختمت. ما شاء الله، اللهم بارك اللهم بارك. أنت ما اسمك؟ أيوب. ما شاء الله ما شاء الله، تفضل. قال الإمام البيكوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل، هذه من أقسام الحديث عدة وكل واحد أتى وأدى. أول الصحيح وهو ما اتصل إسناد ولم يسد أو يؤرد، يروي أمر ضابط عن مثله معتمد في ضبطه ونقله، والحسن المعروف طرقا وغدت رجاله لا كالصحيح تهرت، وكل ما عن نطفة الحسن كثر فهو ضعيف وأقساما كثر، وما أضيف للنبي المرفوع وما لتابع والمقطوع، والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبن، وبسمع كل راوي يتصل إسناد للمصطفى فالمتصل مسلسل كل ما على وصف أتى، مثل ما والله أنبأني الفتى كذاك قد حدثني قائما أو بعد أن حدثني تبسم عزيز المروي اثنين أو ثلاثة مشهور المورين فوق ما ثلاثة معنن كان سعيد أنكرهم ومبهم في مرض لم يسم، وكل ما قالت رجال على وديت ذاك الذي قد نزل، وما أضفته إلى الأصحاب من قول وفعل وهو موقوف ذكر، ومرسل من الصحاب سقط، فقل غريب ما روى راو فقط، وكل ما لم يتصل بحال إسناد منقطع أو صالح، والمؤمن الساكت من اثنان وما أتى مدلسا نوعان، الأول الإسقاط للصحيح وأن ينقل عمن فوقه بأنواع، والثاني لا يسكت لكن يصف أوصافه بما به لا ينعرف، وما يخالف ثقة في المعنى فساد والمقلوب اسمان التلا، إدال راو ما براو كسمه وقلب إسناد متن كسمه، والفرد ما قيده بثقة أو جمع أو قصر على رواية، وما بعلة عمود أو خفاء معلل عندهم قد عرف، وذو اختلاف سند أو متن مضطرب عند غير الفن، والمدرجات بالحديث ما أتت من بعد ألفاظ الرواة اتصلت، وما رواه كل خرير النهي
مدبج فاقفه حقا فانتهي متفق لفظا وخطا متفق وضده مختلف بما ذكرنا مختلف مختلف خط فقط وضده مختلف فصل هلد والمركل فرد به إلى راوي الهدى تأديله لا يحمل التفرد متروك واحد بالفرد وأجمع لضعفه فهو فرد والكذب المختلق المصنوع على النبي فذلك الموضوع وقد أتت كالجوهر المكنون سميتها منظومة البيكون فوق 30 أتت أبياتها ثم بخير ختمت. ما شاء الله. إن شاء الله كل يوم يقرأ واحد أو اثنان، والذي يقرأ كل يوم جديد، كل يوم واحد آخر جديد، حتى لا يقوم نفسه الذي قام اليوم الأول هو الذي قام اليوم الثاني، إنما كل يوم واحد جديد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومواlah. Amma ba'd. Baik, insyaallah untuk tiap harinya yang membaca bergantian ya. Yang sudah sekarang besok tidak ganti bergantian, sehingga tidak tetap satu orang, dua orang, tapi bergantian. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah Rabbil Alamin, wa ashhadu an la ilaha illallah wahdahu la sharika lah, wa ashhadu anna Muhammadan abduhu wa rasuluh. Amma ba'd, فالحرص على حفظ المتون هذا أمر طيب، خاصة الصغير إذا حفظ الصغير فإن كما يقال الحفظ في الصغر كالنقش في الحجر، الحفظ في الصغر كالنقش في الحجر يثبت حتى مع الأيام. واستغلوا بارك الله فيكم هذه الأيام القليلة، نحن إن شاء الله عندكم أيام معدودة تستغل هذه الأيام حفظ بعض المتون وبعض الدروس، ونسأل الله التوفيق والسداد ونستمد من الله العون. وإلى درسنا إن شاء الله تعالى. أنا أظن هذا مستشرح البيت الأول صح؟ أيوة اقرأ أو لا صحيح اقرأ. طيب. بسم الله الرحمن الرحيم. قال البيكوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير النبي أرسلا، وذي من أقسام الحديث عدة، وكل واحد أتى وحده. أول صحيح وهو ما اتصل إسناده لم يشد أو يعل، يروي عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. بسم الله الرحمن الرحيم. بعد أن ذكر المؤلف رحمه الله تعالى الناظم في قوله: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل، هذا البيت شرحناه في الدرس الماضي. قوله: وذي من أقسام الحديث عدة، ذي هي اسم إشارة بمعنى هذه، وقد يريد المصنف شيء في ذهنه، أو أن يكون قد قالها وأشار إليها، فقال وذي أي التي أريد أن أتحدث بها أو التي أريد أن أتكلم بها. الخلاصة أن ذي اسم إشارة، وذي من أقسام الحديث عدة، فذكر أن الحديث ينقسم إلى أقسام عدة، وهو فعلا الحديث ينقسم إلى أقسام عدة كثيرة: الصحيح، الحسن، الضعيف، المرسل، المنقطع، الموضوع، المعل، المرسل إلى آخره. لكن من حيث الحقيقة، من حيث العمل، لا يوجد إلا حديث صحيح يعمل به أو ضعيف لا يعمل به، هذا في حقيقة الأمر. فهو قال هنا: وذي من أقسام الحديث عدة أي كثيرة، وذي من أقسام الحديث عدة، وكل واحد أتى وحده، أي كل عالم وكل محدث أو كل من أصحاب الحديث من أتى بتعريف وعرفه.
وكل واحد أتى وحده. الحد هو التعريف، وكل واحد أتى وحده أي عرفه. فكلمة وحده أي أتى بالتعريف والبيان، وكل واحد أتى وحده أي كل منه جاء بتعريف واصطلاح له. فمعنى كلمة كل واحد أتى وحده أي حده أي عرفه. فالحد هو التعريف والبيان. قول الناظم رحمه الله تعالى: وذي من أقسام الحديث عدة. وذي adalah ismul isyarah, isim isyarah yang mana beliau mengisyaratkan sesuatu yang terkadang ada di pikirannya, kemudian beliau ingin mengucapkannya. Atau ismul isyarah maksudnya beliau mengisyaratkan kepada sesuatu yang sudah tertulis, sudah ada. Tapi secara kesimpulan dhi yaitu ismul isyarah, dia adalah ismul isyarah. Wadi min aqsamil hadits iddah. Beliau mengatakan bahwa aqsamul hadits iddah, macam-macam hadis itu adalah banyak, hadis macamnya adalah banyak. Fi'lan bahwa memang demikian, hadis sahih, hadis dhaif, hadis mursal, hadis munqati, hadis maudhu' dan sebagainya. Ini aqsam al-hadis. Akan tapi fi hakikatil amr, pada hakikatnya hadis itu adalah min haitsul amal, terbagi menjadi dua mudah. Hadis sahih diamalkan, hadis dhaif tidak diamalkan. Baiklah. Qauluhu wa kullu wahidin ata wa hadda, ay kullu wahidin kullu alim, setiap alim yang menulis di bidang mustalah. Baik. Ata wa hadda, dia membawakan ta'rif. Hadd itu adalah ta'rif, pengertian, yaitu sesuai dengan istilah mereka di bidang mustalahul hadis. Baik. Awal wa sahihu wa huwa mattasal isnadu lam yashudda aw yu'an. قوله أوله الصحيح فبدأ بالحديث الصحيح لأنه هو الذي يعول عليه وهو الذي يعمل به. أولها الصحيح. الصحيح لغة ضد السقيم، هذا في اللغة. الصحيح في اللغة ضد السقيم، بمعنى أنه ليس ضعيف، ليس ضعيف. وهذه الكلمة هي أصلها في الأجسام، لكن استخدموها في الحديث. أولها الصحيح وهو متصل إسناده ولم يشد أو يعل. فبعد أن ذكر الصحيح ذكر تعريفه فقال هو متصل. فتعريف الحديث الصحيح هو متصل إسناده ولم يشد أو يعل، أي ليس شاذا وليس معلا. البيت الذي يليه اقرأ. يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. هذا البيت الثاني مرتبط بالبيت الأول لأنه أتى بتعريف الحديث الصحيح. فإذا نقول تعريف الحديث الصحيح هو ما اتصل سنده بنقل العدل الضابط عن مثله إلى منتهى، ولا يكون شاذا ولا معللا. فخلاصة هذا البيت أن الحديث الصحيح له 5 شروط. خلاصة هذا البيت الحديث الصحيح له 5 شروط. الشرط الأول اتصال السند، وهو بقوله ما اتصل سنده. الشرط الثاني العدالة، عدالة الرواة، عدالة الرواة. الشرط الثالث ضبط الرواة، ما اتصل سند بنقل العدل الضابط عن مثله إلى منتهى. الشرط الرابع عدم الشذوذ. الشرط الخامس عدم العلة. إذن هذه 5 شروط للحديث الصحيح. في قوله أولها الصحيح وهو متصل إسناده ولم يشذ أو يعل، يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. هذا تعريف، هذا معنى البيت، وهنالك فوائد أخرى سأذكرها إن شاء الله. قوله أولها الصحيح، فهو
An-Nazim Al-Baikuni rahimahullah ta'ala memulai memberikan pengertian hadis as-sahih. Al-hadis as-sahih diawalkan, dikedepankan sebab hadis as-sahih adalah hadis yang diamalkan. Beliau mengatakan bahwa mattasala isnaduhu wa lam yashudda aw yu'al. Hadis as-sahih adalah hadis yang tasala isnaduhu, sanadnya bersambung wa lam yashud, dan tidak terjadi syudud. Nanti akan ada ta'rif sendiri tentang syadz. Tidak syudud dan wala yu'al, dan hadis ini tidak ada illah. Yarbihi adlun dhabitan an mithli, kemudian diriwayatkan oleh seorang rawi yang adil, kemudian juga dhabit yang kuat hafalannya, an mithlihi sampai akhir sanad tersebut. Sehingga kesimpulannya ta'rif al-hadis sahih mattasala isnaduhu bi naqli adlin dhabitin an mithlihi ila muntaha wa la yakun syadan wa la mu'allan. Sehingga hadis sahih harus terpenuhi 5 syurut. Yang pertama adalah ittisal as-sanad. Yang kedua adalatul ruwah, rawi-rawinya adalah adil. Yang ketiga dhabtur ruwah, para rawinya punya dhabt, punya kekuatan hafalan. Kemudian yang keempat lam yakun syadza, hadis ini tidak syadz, tidak menyelisih hadis yang lain. Walam yakun mu'allan, dan hadis ini tidak mu'all. Jika terpenuhi 5 persyaratan ini, maka hadis dikatakan as-sahih. هذه الفوائد التي سأذكرها الآن مهمة جدا تتعلق بتعريف الحديث الصحيح. الفائدة الأولى السند هو سلسلة الرجال الموصلة إلى المتن. مثلا عندما نقرأ قال البخاري حدثنا مسدد قال حدثنا يحيى عن قتادة عن أنس عن النبي صلى الله عليه وسلم قال لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب نفسه. هذا يسمى سلسلة السند، هذا يسمى سند. فيقول ما اتصل إسناده. إذن السند هو سلسلة الرجال الموصلة إلى المتن. هذه الفائدة الأولى. Baik. Kemudian beliau menjelaskan tentang beberapa faedah berkaitan dengan hadis as-sahih. Yang pertama adalah dikatakan ittisalus sanad. Ma huwa sanad? Apa yang dimaksud dengan sanad? Sanad adalah silsilatul rijal al-musil ila al-matn. Silsilah, rantai para perawi, para rijal taib yang sampai kepada matan suatu hadis, namanya as-sanad. Seperti dicontohkan qala Imam Bukhari hadatsana Musaddad qala hadatsana Yahya an Qatadah an Anas an Nabi sallallahu alaihi wasallam la yu'minu ahadukum hatta yuhibba li nafsihi ma yuhibbu li akhihi ma yuhibbu li nafsihi. Musaddad, Yahya, Qatadah, Anas. Nama ini sanad, ya, silsilah ar-rijal al-musil ila al-matan. Urutan rantai para rawi, para rijal hadis yang menyampaikan sampai ke matan. الفائدة الثانية قوله ما اتصل سنده من نقل العدل. الفائدة هنا العدل قالوا في تعريف عدة، لكن أحسنها العدل هو من له ملكة تحمله على ملازمة التقوى والمروءة. هذا أحسن تعريف. وإلا فقط قيل العدل هو المسلم العاقل البالغ الذي سلم من أسباب الفسق وخان المروءة. طيب ابن حجر يقول العدل من له ملكة تحمله على ملازمة التقوى والمروءة. طيب قال شيخنا مقبل رحمه الله تعالى العدل هو الذي لا يرتكب الكبائر ولا يصر على الصغائر ويأتي من الواجبات بقدر ما يستطيع. هذا كلام الشيخ، هو الكلام طيب
العدل هو الذي لا يرتكب الكبائر، كبائر الذنوب، ولا يصر على الصغائر، ما عنده معاصي إصرار يصر عليها، ويأتي من الواجبات بحيث بقدر ما يستطيع. إذن هذا العدل الذي يقبل حديثه. والعدالة تتعلق بالدين، العدالة تتعلق بالدين، فقد يكون مثلا عنده دين لكنه ضعيف الحديث ما يقبل، وسيأتي الكلام عليه. الآن الكلام عن العدالة. Faedah yang kedua adalah al-adalah. Banyak takrif di dalam masalah al-adalah, akan tapi yang terpilih oleh beliau Syekhuna ada dua. Yang pertama, qaul al-Hafidz Ibnu Hajar, al-adl adalah man lahu malakah tahmiluhu ala mulazamati taqwa wal muru'ah, yaitu seseorang yang punya akhlak yang bagus, yang senantiasa akan membimbing dan membawa orang ini untuk bertakwa kepada Allah Ta'ala dan menjaga dari muru'ah, yaitu kebiasaan yang tidak baik. Ini namanya al-adl. Man lahu malakah tahmilu ala mulazamati taqwa wal muru'ah. Kemudian ada pula yang memberikan ta'rif al-adl huwa muslim balighun aqilun ila akhir, kan, tapi ini yang lebih bagus. Kemudian juga Syekh Muqbil rahimahullah ta'ala memberikan ta'rif al-adl man la yataqib al-kaba'ir wa la yusiru ala as-saghair wa ata min al-wajibat biqadri istita'ah. Bahwa al-adalah adalah man la yartaqib al-kaba'ir, orang yang tidak melakukan dosa besar, orang yang tidak melakukan dosa besar, wa lam yusiru ala as-saghair, dan tidak terus menerus dia yaitu melakukan dosa kecil, dan dia melakukan al-wajibat, melakukan perkara-perkara yang wajib sesuai dengan apa yang Allah Ta'ala berikan kemampuan padanya. Dan ini juga termasuk ta'rif yang sangat baik, ta'rif Syekh Muqbil rahimahullah ta'ala. الفائدة التي تليها في قوله بنقل عدم الضابط. أولا الضابط ضبطان، الضبط ضبطان، ضبط صدر وضبط كتاب، ضبط صدر وضبط كتاب، ضبط صدر وضبط كتاب. ضبط الصدر أن يحفظ الراوي مسموعاته بحيث يؤديها كلما طلب منه، يستحضرها متى ما شاء. ضبط الصدر أن يحفظ الراوي مسموعاته فيستحضرها متى ما شاء، أو يؤديها متى ما طلب منه. إذا قالوا حدثنا حدثهم، ما هناك خطأ، ما هناك نسيان، ما هناك ضعف. هذا ضبط الكتاب، هذا ضبط الصدر. ضبط الكتاب أن يحفظ الراوي كتابه، أن يحفظ كتابه من العبث، يحفظ هذا الكتاب من العبث حتى ما ينزل عليه مطر، يهمله عند الأولاد يلعبون به، يقطعونه، يمزقونه، يسكبون له ماء. فإذا هذا الكتاب عبث به الأولاد مثلا أو دخل عليه ماء، يحدث ما يستطيع، يصير ضعيف لأنه ما ضبط كتابه، ما حفظ كتابه. أو يحفظ كتابه من وراق السوء، لا بد يكون عنده وراق أمين. وراق السوء هذا قد يكون يدخل في أحاديثه ما ليس منها، وراق السوء يدخل في أحاديثه ما ليس منها. إذا ضبط الكتاب أن يحفظ الراوي كتابه من التغيير، من التبديل، من العبث، من عبث الأطفال حتى لا ينزل عليه ماء أو كذا. ولهذا من وراق السوء، ولهذا ضعف بعض الرواة بسبب وراق السوء. وأذكر أن 3 ضعفوا بسبب وراق السوء. قيس بن الربيع ضعف بسبب وراق السوء. الثاني سفيان بن وكيع شيخ بن جرير ضعف بسبب وراق السوء. قالوا له عندك وراق يكتب في حديثك، يدخل من حديثك ما ليس منه، فما سمع الكلام فضعف. الثالث أبو صالح كاتب الليث
أبو صالح كاتب الليث. هؤلاء ضعفوا بسبب وراقيهم. إذن الخلاصة ضبط الكتاب أن يحفظ الراوي كتابه من التغيير والتبديل، بحيث أنه إذا وهكذا من عبث الأطفال والأولاد، فإذا طلب منه حدث منه وهو في صيانة، لأنه ضعف بعض الرواة بسبب عدم الصيانة. ضبط الكتاب هو صيانة الراوي لأحاديثه ومسموعاته من التبديل والتغيير منذ سمعه إلى أن يؤديه. فقد ضعف بسبب بعض الرواة بسبب عدم صيانة كتابهم. ضعف بعض الرواة بسبب عدم صيانة كتبهم، كقيس بن الربيع، أبو صالح كاتب الليث، سفيان بن وكيع. أبو صالح كاتب الليث أليس هو من أسباب له جار سوء؟ لكن له جار سوء يدخل في كتابه. يدخل في هذا. أيوة. يدخل معناه أنه ما حفظ كتابه. أيوة. سواء كان جار سوء، كان ولد بعض النسخ كان هو ولد سيء نصحوه، أو قيس بن الربيع، فهو عام. جار سوء، ورق سيء، ابنه، كلهم بمعنى واحد. حفظك الله. Kemudian yang kedua adalah ad-dabt, yaitu kekuatan. Sahabat dabt punya kekuatan. Dabt terbagi menjadi dua, dabtus sudur wa dabtul kitabah. Dabtus sudur an yahfadha min masmu'atihi wa yastaghfiru mata syaa. Seorang rawi dia bisa menjaga hafalan yang telah didengar, kemudian bisa istihdar, bisa menyampaikan hadisnya kapan saja. Atau yuaddi mata syaa, atau dia bisa memberikan hadis pada orang. Jika orang matan hadis nih, dia langsung bisa menyampaikan hadis tersebut. Maka dikatakan dabtus sudur, orangnya tidak lupaan, tidak pelupa, tidak punya banyak salah, tapi dia bisa menyampaikan, bisa memberikan hadis apa yang didengar kapan saja. Namanya dabtus sudur. Yang kedua adalah dabtul kitabah. Dabt kitabah, seorang rawi menjaga tulisan, tulisan ahadits yang dia telah dapat, dijaga dari abas, dari permainan orang, dijaga dari tumpahnya air. Terkadang orang anak-anak kecil atau apa dan sebagainya ambil air, dituangkan ke kitabnya, ke bukunya, akhirnya tintanya meleleh, dia tidak bisa tahdits karena hilang. Atau juga syianah tayyib min waraq as-su, dijaga kitabnya dari waraq, penulis yang jelek, atau jarsu, atau tetangga yang jelek, awalad sayyi, atau anak yang jelek. Dimana? Kenapa demikian? Li'annahu qad yudkhil ma laysa min. Karena orang itu terkadang menyelipkan, memasukkan dalam kitabnya hadis yang bukan punya dia. Nah, dengan sebab ini kemudian rawi ini didhaifkan. Maka disebutkan ada 3 para rawi yang didhaifkan dengan sebab diselipkan di bukunya hadis yang bukan hadisnya. Qais bin Rabi', Sufyan bin Waqi', kemudian Abu Salih Katibul Laits. 3 orang ini diantara contoh orang yang diselipkan dalam bukunya suatu hadis yang bukan miliknya. Baik. Barakallahu fiik. وهكذا أيضا سواء كان هذا ورق السوء جار له أو كان ولد له أو كان كاتب له، خلاصته أنه ما حافظ كتابه ولا عني به ولا حفظه في مكان أمين وفي أيدي أمينة. أيضا الفائدة التي تليها من شروط الحديث الصحيح قال ولا يكون شاذا ولا معللا. الشاذ سيأتينا له باب خاص، لكن الشاذ هو المخالفة، بمعنى هو الشاذ هو المخالفة، بمعنى مخالفة الثقة لمن هو أوثق منه. وهناك تعريف قالوا حتى يدخل فيه الصدوق مخالفة المقبول لمن هو أولى منه، يقال الشاذ مخالفة المقبول لمن أولى منه. تفضل. Kemudian yang berikutnya, yang keempat, faedah yang keempat, walam yakun syadza
hadisnya tidak syad. Apa artinya syad? Syudud adalah mukhalafah. Hadisnya tidak terjadi mukhalafah, tidak menyelisihi yang lain. Baik. Makanya nanti akan datang ta'rif tentang syad adalah mukhalafatu thiqah liman huwa aula minhu. Seorang rawi thiqah dia menyelisihi rawi yang lebih kuat. Atau ta'rif untuk menyeluruh maka dikatakan mukhalafatul maqbul liman huwa aula minhu. Itu supaya masuk padanya rawi saduq, bukan hanya thiqah, maka dikatakan mukhalafatul maqbul. Itu seorang yang makbul baik saduq ataupun thiqah menyelisihi orang lebih kuat daripadanya. الفائدة التي حول الصحيح مسألة ولا معللة. أولا العلة لغة هي المرض، وفي الاصطلاح تنقسم العلة إلى قسمين: علة قادحة وعلة غير قادحة. فالعلة القادحة هي سبب خفي يوجب ضعف الحديث مع أن الظاهر السلامة منه. هذه العلة القادحة. الثاني علة غير قادحة وهي سبب خفي لا يوجب ضعف الحديث. أعيد هذه الفائدة: العلة لغة هي المرض، وفي الاصطلاح تنقسم إلى قسمين: علة قادحة وهي سبب خفي يوجب ضعف الحديث مع أن الظاهر السلامة منه، والعلة غير القادحة سبب خفي لا يوجب ضعف الحديث. المثال على هذا مثال علة قادحة توجب ضعف الحديث. مثلا جاءك في السند عن الليث فظن الظان أو القارئ أن الليث هو ابن سعد، وفي السند هو الليث بن أبي سليم وهو ضعيف، فهذه علة قادحة لأنه ظن أن هذا ثقة وهو ضعيف فصارت علة قادحة. والعكس إذا كانت علة غير قادحة كإبدال ثقة بضعيف، كإبدال ثقة بثقة. العلة الأولى إبدال ثقة بضعيف، إبدال ضعيف بثقة، ظن أنه ثقة وهو ضعيف، إبدال ضعيف بثقة. الثاني علة قادحة إبدال ثقة بضعيف، كمثل مثلا الليث بن سعد ثقة، وفي الصحيح أنه مثلا الليث بن أبي سليم. أما إذا كان إبدال ثقة بثقة مثلا كسفيان وسفيان، سفيان الثوري ثقة، سفيان بن عيينة ثقة. مثلا إذا رأيت في السند جاء عن سفيان فظننت أنه الثوري وهو ابن عيينة، لا يضر سواء كان سفيان الثوري أو كان سفيان بن عيينة، لأن كلاهما ثقة، هذا ثقة هذا ثقة. مثل حديث البيعان بالخيار جاء في الحديث عن عبد الله بن دينار وهو عن عمرو بن دينار، فلا يضر، هذا ثقة هذا ثقة أيضا. إن شاء الله هذه المسألة فهمت، والله الموفق. Kemudian pada yang berikutnya walam yakun mu'allan. Illah secara bahasa adalah al-marad. Illah secara bahasa adalah penyakit, sakit. Secara istilah al-illah qisman. Illah secara istilah ada dua, illah qadihah wa illah ghair qadihah. Illah qadihah sababun khafiyun yujibu dha'fal hadis. Illah qadihah adalah sebab yang samar yang menjadikan dhaifnya hadis tersebut, sebab yang samar yang mengharuskan dhaifnya hadis tersebut. Yang kedua adalah illah ghair qadihah, sababun khafiyun la yujibu dha'fal hadis. Yang kedua adalah illah ghair qadihah, illah yang tidak menjadikan dhaifnya hadis, yaitu sebab yang samar yang tidak menjadikan dhaifnya hadis. Dicontohkan misalan, contohnya dalam suatu sanad didapatkan kata-kata Laits, rawi namanya Laits. Ada orang menyangka bahwa dia Laits ibn Sa'ad, ternyata dia adalah Laits bin Abi Sulaim. Nah ini maka ketika ternyata sebenarnya dia Laits bin Abi Sulaim menjadikan hadis itu dhaif.
Adapun ilah yang tidak qadhihah, tidak menjaga sebabnya hadis, dalam suatu sanad terdapat Sufyan. Itulah Sufyan gitu. Sufyan ma'ruf ada dua, Sufyan Tsauri, Sufyan Ibnu Uyainah. Mana saja yang namanya Sufyan tidak membahayakan, karena keduanya thiqah. Baik, nah. Atau dalam hadis al-bay'ani bil khiyar malam yatafaraqa. Al-bay'ani bil khiyar, jual beli itu dengan khiyar. Dalam satu sanad diriwayatkan dari Abdullah bin Dinar. Dalam sanad lain Amr bin Dinar. Ini tidak mengapa karena semuanya juga thiqah. Baik, nah. Ini insyaallah faedah berkaitan dengan al-hadis as-sahih yang kita ambil sekali ini. الفائدة الأخيرة في هذا الدرس إن شاء الله تعالى أول من ألف في الصحيح هو البخاري وتلاه الإمام مسلم، ومسلم تلميذ البخاري، مسلم تلميذ البخاري. قال الدارقطني لولا البخاري ما جاء مسلم ولا راح. والعراقي في ألفيته يقول أول من صنف في الصحيح، يعني أول من ألف في الصحيح محمد، أي الإمام البخاري محمد، اسمه محمد، وخص بالترجيح، رجحه البخاري على مسلم. ثم قال ومسلم بعده، أي الإمام مسلم بعده، ومسلم بعده وبعض الغرب مع أبي علي فضلوا ذا ونفع، أي بعض المغاربة فضل مسلما على البخاري، والصحيح البخاري قبل مسلم. إذن أصح الأحاديث ما اتفق عليه البخاري ومسلم، ثم ما رواه البخاري، ثم ما رواه مسلم، ثم ما هذا خارج عن الدرس هذه الفائدة، ثم ما كان على شرط البخاري ومسلم، ثم ما كان على شرط البخاري، ثم ما كان على شرط الإمام مسلم، إلى آخر هذا. Faedah terakhir berkaitan dengan as-sahih, bahwa pertama kali orang yang menulis al-hadis as-sahih adalah Imam Al-Bukhari rahimahullah ta'ala, kemudian disusul dengan Imam Muslim sebagaimana yang dikatakan oleh Ad-Darqutni wal Iraqi, bahwa demikian yang rajih, yang kuat, bahwa Al-Bukhari rahimahullah ta'ala awal yang menulis kitab as-sahih. Kemudian min haitsu tartib urutan hadis sahih, hadis yang muttafaq alaih, Al-Bukhari dan Muslim. Kemudian yang kedua ma rawahul Bukhari, yang ketiga rawahu Muslim, yang keempat ma huwa ala syartihima, ala syarat sahih dan Bukhari dan Muslim, kemudian ala syartil Bukhari, kemudian ala syartil Muslim. Ini tertib urutan hadis ditinjau dari sahihnya. Baik, nah. Subhanallah walhamdulillah.